Bonsoir, bonsoir et bienvenue. On va voir une séance de lecture موجودة في الصفحة 49. Le titre de cette leçon, notre journée à vélo. يوم على الدراجة. Alors l'objectif c'est relever les caractéristiques d'un texte narratif. كيفاش نخرجوا الخصائص ديال نص حكائي، نص اللي فيه كيعاودنا على واحد الأحداث وقعت. Très bien. Alors نشوفوا لا بوند ديسيني عندنا ان غارسون اون في دو فيلو، عندهم دو فيلو. فوالا غادي نمشيو نديرو واحد الجولة افيلو. كنشوفوا هنا واحد السيارة في الطريق. تري بيان. لو بيزاج راه لا كومباني، يسون على كومباني. فوالا هنا واحد التقاطع ديال الطرق، تلاقاو مع واحد السيارة. تري بيان. نشوفوا واحد لانديس صغير، واحد الصديق ديالهم واحد اخر لو فوالا، ها هو فيناتو ماشي على الرولر، على ديك الرولر الصباط اللي عنده الرويض. اي بيان هنا كنشوفوا هاد دو غارسون، السيد اللي هنايا بغا يخرج من السياره حل الباب، فوالا هما تحرفوا عليها شويه من هنا. تري بيان. فوالا هاد لا في هي طلعت كاع فوق من التروطوار، هنا كتبان هي غدور من هاد الجهه، هي خرجت من هنا وطلعت فوق التروطوار. تري بيان. فوالا في هاد الصوره هادي كنشوفوا الطوبيس وقف، فوالا كان ماشي في هاد الاتجاه وسياره جايه في هاد الاتجاه. هاد الوليد هذا غادي يدوز مور الطوبيس، كان قريب ضربوا هاد الطوموبيل هادي. فوالا واحد الصديق ديالهم واحد اخر، هو هذا النيت، هو هذا. داكوغ. ها هو كنشوفوه هنايا مخلوع وشاد في قلبو. تري بيان. لي دو غارسون، البنت والولد اللي كانوا لي دو زونفون اللي كانوا ماشيين بالبيكالات، فوالا هما وصل الليل ومازالين ماشيين بالبيكالات ديالهم. تري بيان. الوغ نقراو هاد لا بوند ديسيني نشرحوها شي شويه من بعد. قبل ما نقراو نجاوبوا على لي كيسيون ديال j'observe je découvre. هادو راه دي كيسيون à répondre avant la lecture. Alors quelle est la nature de ce document؟ شنو هي النوعيه ديال هاد الوثيقه اللي عندنا هنا؟ Est-ce une lettre؟ واش هي une lettre ou bien une affiche؟ une bande dessinée واش هي رساله ولا ملصق ولا قصه مصوره؟ لا بوند ديسيني هي هادي كيكون فيها واحد الشخوص مصورين وهاد لي بول اللي فيهم الكلام اللي كيقول كل واحد. الوغ سي اون بوند ديسيني. Très bien. Alors, quelle est la source de ce document؟ شنو هو المصدر اللي خدينا منه هذا التكست هذا؟ Voilà, regardez le repère que nous avons ici. Déplions le chemin de l'école mini BD. BD. Mini BD. Alors, هذا un dépliant. Dépliant هو بحال مطوية. كنشوفوا هذا الشيء في الاشهارات ملي كندخلوا للبنكات بوسطه، شي اجونس ديال فين كيتباعوا مثلا التليفونات، وفين كنخلصوا، فين كان كيدار لابورمون ديال لي تيليفون وديال الانترنت، كنلقاو هذوك المطويات ديال الاشهار. تري بيان. الوغ اون فا شوازيغ. نو افون ايسي ان سيت دانترنت، ان ماغازين، ou bien un dépliant. Alors la troisième réponse, le troisième choix, un dépliant. Quels sont les personnages de ce document؟ شكون هما لي بيرسوناج دو سو دوكيومون؟ شكون هما الشخصيات اللي كيقوموا بالاحداث وكيتوزع بيناتهم الادوار في هذه الوثيقه هذه؟ نو افون سي دو غارسون، سي دو زونفون، لو غارسون اي لا في. تري بيان. ولكن عندنا دوطخ بيرسون بحال هذا مولا الطوموبيل، بحال هذا صديقهم هنايا. تري بيان. داكوغ. فوالا بحال حتى هذا الاخر هنايا. تري بيان. Alors, on peut dire que ce sont des enfants. Les personnages de ce document, de cette bande dessinée, ce sont des enfants. Les personnages de ce document sont des enfants. Mais qu'il y a non. D'accord? La quatrième question. À partir des dessins, qui a rencontré des dangers en conduisant le vélo et pourquoi؟ شكون اللي لقى واحد الصعوبة في ديك السياقة ديال الدراجة وعلاش؟ Eh bien, regardons cette image. Regardez la fille qui a rencontré un danger ici. البنت هي اللي لقات واحد الصعوبة هنايا. علاش؟ الوغ ما احترماتش الأسبقية. الأسبقية عند هاد السيارة بويسك هي اللي جاية من اليمين أدغواط.
حتى في هذه الصورة هنا وهنا سي لا في كي rencontré encore des difficultés en conduisant le vélo. علاش هنايا ما بعدتش بزاف على الطوموبيل وهنا طلعت فوق التروطوار. الوغ باش تبعد على الطوموبيل راه ضروري بالنسبه لسائق الدراجه يبعد على الطوموبيل. on ne doit pas circuler sur le trottoir. très bien. alors البديته هي اللي لقات صعوبه. علاش؟ حيت ما كتحترمش بزاف قانون السير. il ne respecte pas le code de la route. et on va dire c'est la fille qui a rencontré des dangers en conduisant le vélo car elle ne respecte pas le code de la route. ما احترمتش قانون السير، ما احترمتش قانون الأسبقية، ما بعطاتش واحد المسافة كافية بينها وما بين السيارة، ما طلعت فوق التروطوار. alors c'est elle qui a rencontré des dangers. Et bien نقراو التكست دابا. pneus gonflés, sonnette en état de marche, frein et lumière qui fonctionnent, c'est parfait. Casque bien sanglé, chaussures lacées, pieds protégés. Je vais rouler à côté de toi. Je vais rouler à côté de toi. Trop dangereux. On reste en file indienne. Le paysage sera aussi joli. Salut Julien. Pour tourner, on indique le changement de direction avec le bras. Pour tourner, on indique le changement de direction avec le bras. Compris à roller ou bien à roller, comme à vélo, il faut respecter les sens interdits. Oh, je crois que tu as raison. On a bien fait d'être l'un derrière l'autre. On a bien fait d'être l'un derrière l'autre. Attention, on arrive au carrefour. Attention, priorité à droite. Et alors, je suis à vélo. Ah, je pensais qu'à vélo, ce n'était pas la peine de... La priorité à droite, c'est aussi pour les vélos. T'es fâché? La portière. Il faut surveiller les mouvements des voitures. Oups, je ne l'avais pas vu. Oups, je ne l'avais pas vu. Je te signale qu'il est interdit de rouler sur les trottoirs, sauf pour les rollers. Je te signale qu'il est interdit de rouler sur les trottoirs, sauf pour les rollers. La nuit est tombée, alors que Julien et Pauline passent devant l'arrêt de bus. Regarde, voilà mon copain Virgile. Il faut attendre que le bus soit reparti pour traverser. Pouf, j'ai eu peur. Rentrons sans oublier de porter un gilet rétro-réfléchissant pour que les voitures ne voient bien. Rentrons sans oublier de porter un gilet rétro-réfléchissant pour que les voitures ne voient bien. À la campagne, c'est comme à la ville. Il faut être prudent. Pneus gonflés, الرويد منفوخين مزيان. sonnette bien en bon état de marche. ناقوس الجرس خدام. frein et lumière qui fonctionne. الفران خدام والضوء حتى هو كيشعل. c'est parfait. يعني كلشي هو هذاك. casque bien sanglé. الكاسك محزوم على الراس. chaussures lacées. الصباط حتى هو او السبرديله محزوم، الخيوط ديالو محزومين. بيي بروتيجي ودايرين لي بروتيج في لي بيي ديالهم بحال مثلا الركبه اتسيتيرا. تري بيان فوالا. الوغ جو في رولي ا كوتي دو توا. قالت له البنت انا غادي نسوق
غادي نمشيو واحد جنب الاخر. قال لها ترو دونجور، خطير بزاف. اون غيست اون فيل انديان، غادي نمشيو واحد مورا واحد. هاد واحد مورا واحد كنسميوها لا فيل انديان، الخط ديال لي زانديان ملي كيكونوا ماشيين في ديك الغابات ديالهم كيمشيو واحد مورا واحد. لو بيزاج سورا اوسي جولي، وهكا غادي تكون المناظر اولا المنظر غيكون ايضا زوين بزاف. سالي جوليان، هذا صاحبهم اللي ماشي بالرولور كما قلنا، قال له سالي جوليان، كيسلم على جوليان. Alors, pour tourner, on indique le changement de direction avec le bras. كيوريها، قال لها منين نبغيو ندورو بشي جهه بالبيكالا كنبينو داك الاتجاه اللي رحنا غادي ندورو لجهتو بيدينا، كنشيرو لهاديك الجهه. قالت له كومبري، مفهوم. رولور كوم ا فيلو il faut respecter les sens interdits. قالت له ملي نكونوا راكبين على الرولر بحال الا كنا راكبين على بيكالا، خصنا نحترموا الاتجاه الممنوع، ما نمشيوش في الاتجاه الممنوع. مثلا هنا عندهم اتجاه ممنوع، ما غيمشيوش ديريكت، اذا غادي يدوروا من هاد الجهه ديال اليسار. اي بيان، في الطريق هي دوبلاتهم هاد السياره هادي، دازتهم بواحد السرعه كبيره. هاد الصوت هنا كيبين راه ماشيه بسرعه كبيره. قالت له البنت قالت له جو كخوا كو تو ها غيزون، قالت له عندك الصح منين قلت بلي راه خصنا نمشيو واحد مورا واحد وما نمشيوش بجوجنا واحد جنب الاخر. تري بيان، اون ا بيان في ديتر لان ديغيغ لوطر. قالت له مزيان درنا ان واحد مشى مور الاخر. قال لها اتونسيون اون اريف او كارفور، قال لها ردي البال مزيان، حنا غادي نوصلوا لواحد تقاطع الطرق. سبقات قدامو شويه، هو قال لها اتونسيون بريوريتي ا دغوات، قال لها بلاتي ردي البال راه الاسبقيه للناس اللي جايين على اليمين. قالت له الوغ جو سوي ا فيلو، قالت له ومن بعد انا راه ماشي على البيكالا. هنايا قالت له جو بونسي كا فيلو سو نيتي با لا بين دو، قالت له انا كيسحب لي الا كنت على البيكالا راه ماشي ضروري زعما تحترم الاسبقيه. هو قال لها لا بريوريتي ا دغوات سي اوسي بور لي فيلو، راه الاسبقيه اليمين مفروضه على الجميع حتى على البيكالات. انايا قالت له تي فاشي، قلت له زعما واش طلع لك الدم، واش تقلقت عليا منين درت هاد الغلطه هادي؟ هي كتشوف فيه، كتهضر معاه، كتشوف فيه، ما شافتش قدامها. هو قال لها لا بورتيير، يعني راه شاف الباب ديال السياره غادي يتحل، هو راه باعد شويه ما هي كانت قريبه. فوالا قال لها il faut surveiller les mouvements des voitures. ملي غتكون ماشي انت بالدراجه ديالك خصك تكون راد البال مع الحركه ديال السيارات. مول السياره اش كيقول هنايا؟ هي اللي كتهضر هنايا. قالت له اوبس جو لافي با في، قالت له اوبس ما شفتهاش، ما شافتش زعما هاد السياره هادي. تري بيان، الوغ دارت من هنايا وطلعت فوق التروطوار. ها هو كيتكلم معها من هاد الجهه، هاد الولد هذا كيهضر من هاد الجهه، الكلام خارج من هنا. جو te signale qu'il faut interdire de rouler sur les trottoirs sauf pour les rollers. قال لها راه كنت قلت لك بلي ما خصكش تطلعي بالبيكالا ديالك فوق التروطوار الا كان الواحد على الرولور، داك الصباط ديال الرويض ممكن ديك الساعه يطلع في التروطوار. الوغ لا نوي طومبي، دابا وصل الليل. الوغ كو جوليان اي بولين باس دوفون لاغي دو بوس، بين ما كانوا هما دايزين قدام محطه وقوف الحافلات، المحطه فين كيوقف الطوبيس، شافوا هاد صاحبهم هذا اللي راه نزل من الطوبيس وجاي غادي يقطع موراه. تري بيان، اذا اللي كان غادي يقطع موراه ما غيشوفش شي طوموبيل ولا شي عربه واحده اخرى اللي كانت جايه في هذا الاتجاه. هاد صاحبنا قال له غوغارد فوالا مون امي فيرجيل. تري بيان، il faut attendre que le bus soit parti pour traverser. هو كيهضر معاه قال له شوف راه كان خصك تسنى حتى يمشي الطوبيس بحالو عاد تقطع انت الطريق. وي صاحبنا مازال الخلعه شاده، قال له جي بور، طارت مني بالخلعه. غونطرون، دابا راهم راجعين، قال لهم غونطرون سون اوبليي دو بورتي ان جيلي غيترو ريفليشيسون. منين تكون صايق في الليل لابد ما تلبس واحد الجيلي اللي كيعكس الاشعه باش تبان، باش يشوفوك الناس اللي صايقين السيارات والشاحنات. تري بيان، اذا ضروري بحال هذه المحفظه ديالهم كنشوفوا هنا فيها واحد الشريط كيعكس الضوء، وراهم شاعلين حتى الاضواء ديال الدراجات ديالهم من الخلف ومن الامام. تري بيان، الوغ à la campagne c'est comme à la ville. قال له في المدينه
بحال في القرية بحال في المدينة il faut être prudent ضروري ما تكون منتبه ورد البال مزيان إلا كنت على الدراجة. Cinquième question, je réponds aux questions suivantes. غنجاوبوا على هاد les questions A, B, C, D, E. Alors, ce document vise هاد لو دوكيومون هاد البوند ديسيني اللي شفنا واش كتستهدف دير لينا الموضوع ديال اين موضوع لا سيكوريتي روتيير واش السلامه الطرقيه او بيان لا بروتيكسيون دو لونفيرونمون او لا حمايه البيئه والحفاظ على البيئه. alors la première ou bien le premier choix la sécurité routière. Qu'est-ce qu'il faut contrôler avant d'utiliser le vélo؟ اش خصنا نراقبوا قبل ما نركبوا على الدراجه ديالنا؟ Eh bien, خصنا نراقبوا les pneus. Les pneus doivent être gonflés. خصهم البناوات يكونوا منفوخين، الروايد يكونوا منفوخين. Sonnette الجرس الناقوس en bon état. En état de marche يعني خدام. الفران et la lumière ou bien les lumières خصهم يكونوا خدامين حتى هما. Très bien. Ou bien sûr خصنا نديروا un casque. ونديروا les chaussures ديالنا يكونوا محزومين. Très bien. Les pieds protégés. s'il y a la nuit إلا كان الليل خصنا نلبسوا ان جيلي غيترو ريفليشي الصون يكون عاكس للضوء كيف ما شفنا هنايا. داكوغ بون فوالا. avant d'utiliser le vélo قبل ما نركبوا على الدراجه il faut contrôler les freins les pneus la sonnette et les lumières. خصك تراقب الفران الروايد la sonnette et les lumières والضوء. je relève du document نستخرجوا من هاد لا بوند ديسيني اللي قرينا 5 comportements civiques 5 ديال السلوكات مواطنه ديال ان بون سيكليست ديال واحد دراجي يعني سائق دراجه اللي بعقله ومحترم القانون. alors voilà les comportements civiques qu'un cycliste doit respecter. alors هادو بعض السلوكات المواطنه اللي خص السائق ديال الدراجه يحترموا. alors il roule en file indienne الا كانوا اون جروب خصهم يمشيو في خط واحد مورا واحد ماشي واحد جنب واحد. il signale le changement de direction avec le bras وكيشير في الاتجاه اللي باغي يدور من جهته بيديه. il ne circule pas au sens interdit وما كيمشيش في الاتجاه الممنوع. il ne monte pas sur le trottoir ما كيطلعش فوق التروطوار. il respecte la priorité كيحترم الأسبقية. il met un gilet rétro-réfléchissant pendant la nuit وكيلبس واحد الجيلي عاكس للضوء إلا كان الليل. Eh bien, à partir du document انطلاقا من هذا البوند ديسيني je relève un comportement civique du piéton. غادي نخرج واحد السلوك مواطن ديال شي واحد اللي كيكون ماشي على رجليه في الطريق. هو هذا الغلطه اللي دار هذا صاحبنا هو انه بغى يقطع الطريق من مور الطوبيس. alors قال له صاحبو il faut attendre que le bus soit parti pour traverser. très bien. le comportement civique d'un citoyen piéton le voilà. il ne doit pas traverser derrière un véhicule. السلوك المدني ديال واحد المواطن اللي ماشي على رجليه خصو ما يقطعش الطريق من الخلف ديال واحد العربه ان فيكول سياره شاحنه اوتوبيس اللي كان ما يقطعش من موراهم لان هكاك ما غاديش يتشاف خصو يقطع من القدام باش يشوفوه الناس. Comment s'appellent les personnages de cette BD؟ كيفاش كيتسماو شنو هما السميات ديال الشخوص ديال هاد القصه المصوره؟ الو عندنا هنايا جوليان هو لو غارسون، بولين هي لا في، وحتى هاد صاحبهم هذا سميتو فيرجيل. كنشوفوا حتى هنا هاد صاحبهم هذا هو عيط على هذا قال له سالو فيرجيل. Les personnages de cette BD, c'est-à-dire bande dessinée, s'appellent Julien, Pauline et Virgile. Je lis à haute voix. Je choisis une bulle et je joue le rôle de manière expressive. دابا غادي نخير واحد
لا بول هي شي قولة من هاد القولات اللي مكتوبين في وسط هاد الإطار هذا، ونقراها بواحد الطريقة معبرة. تخي بيان. إذا نشوفوا هادي ميس داكوغ. قال له صاحبو هنايا كينصحو، قال له il faut attendre que le bus soit parti avant de traverser. Il faut attendre que le bus soit parti pour traverser. نقراو هادي داكوغ. هنايا قالت له هاد البنت هادي on a bien fait d'être l'un derrière l'autre. On a bien fait d'être l'un derrière l'autre. Eh bien, je relève du document, من هذه القصة les verbes conjugués au passé composé. Les verbes qui sont conjugués au passé composé. Eh bien, je crois dans ce document, on a 3 verbes conjugués au passé composé. Eh bien, voilà, on a t'es fâché. On dira tu es fâché. Voilà l'auxiliaire, c'est l'auxiliaire être. Et voilà le participe passé du verbe fâché. Voilà, je ne l'ai pas fait. L'auxiliaire ou AI, l'auxiliaire avoir, on a fait le participe passé du verbe faire. Et la nuit est tombée. La nuit est tombée et l'auxiliaire être tombé, le participe passé du verbe tomber. Alors voilà le verbe. Je ne l'ai pas fait exprès. La nuit est tombée. Voilà l'auxiliaire, voilà le participe passé. T'es fâché. Voilà l'auxiliaire, voilà le participe passé. T'es fâché. Tu es fâché. Relève du document les pronoms compléments d'objet direct et aussi le complément d'objet indirect. Pronom. Eh bien voilà, le pronom complément d'objet direct et le pronom complément d'objet indirect. Alors, je ne l'ai pas vu. Il y a un autre verbe qui est conjugué dans le passé composé. Je, voilà l'auxiliaire, vu. Je ne l'ai pas. Vu. Les verbes qui sont conjugués dans le passé composé. Voilà l'auxiliaire, voilà le participe passé. Le pronom complément d'objet direct. Voilà le pronom complément d'objet direct. Je ne l'ai pas vu. Je ne l'ai pas fait exprès. Alors, je n'ai pas vu la voiture. Je n'ai pas vu la voiture. باش نعرفوا le complément d'objet direct كنطرحوا la question بكوا. Je n'ai pas vu quoi? Je n'ai pas vu la voiture. إذا وقالت هي je ne l'ai pas vu عوضتها بهذا le pronom هذا elle. Je n'ai pas fait cela exprès. Je ne l'ai pas fait exprès. Alors هذا le complément d'objet direct déjà à la forme d'un pronom. Le pronom complément d'objet indirect هو je te signale qu'elle est interdit. هذا هي le complément d'objet indirect. علاش؟ à qui par exemple je signale à toi. Je signale à toi qu'elle est interdit. كنقلبوها وكنعوضوها بهذا البرونون هذا وكنقولوا je te signale. Je dis ce que j'ai apprécié et ce que je n'ai pas apprécié dans ce document. Et je dis pourquoi. غنقول شنو هي الحاجة اللي عجبتني بزاف في هذه القصة المصورة وشنو هي الحاجة اللي ما عجبتنيش. داكوغ؟ Eh bien, ce que j'ai apprécié, شنو هي الحاجة اللي عجبتني. J'ai apprécié que ces enfants ont des vélos bien équipés et bien entretenus. الحاجة اللي عجبتني هو أن هاد الوليدات عندهم واحد الدراجات bien équipés مجهزين مزيان. يعني عندهم الفرانات، عندهم البولات خدامين، الضواو، عندهم لا سونيت اتسيتيرا. اي بيان اونتروتوني، وايضا انهم مهتمين بهم ومهلين فيهم بالصيانه، ما فيهمش شي حاجه ضايعه ماشي هي هذيك.
Ce que je n'ai pas apprécié, شنو هي الحاجة اللي ما عجبتنيش، que بولين et فيرجيل، اللي ما عجبنيش هو أن بولين هذيك البنيتة وفيرجيل هذاك صاحبهم اللي كان غادي يقطع الطريق مور الطوبيس بالليل على رجليه ne sont pas attentifs au danger de la route. اللي ما عجبنيش هو أنهم هاد الجوج هادو ما ردينش البال مزيان وما منتبهينش مزيان وما مقدرينش الخطورة ديال استعمال الطريق. Très bien. Alors, c'est la fin de cette séance. كنتمنى لكم الاستفادة صادقا، كنتمنى لكم الاستفادة. قراو مزيان، اجتهدوا مزيان. Au revoir. Pneu